حياكم الله متابعيني وحبايبي بكل مكان. حبيت أصبح أو أمسي عليكم من هذا المكان الحلو. طبعا هاي حديقتي خالة بيوت، حتى أخلي بيها أكل للطيور. طبعا حلوة، خطية يجي الطير عطشان جوعان فيشوف اكو مكان إله يعني خاص للأكل، فيا سبحان الله ندلوا المكان. هاي طبعا تقريبا صار لي 3 سنين أخلي لهم مكان بهذه البيوت الصغيرة وأعلقه بالحديقة، زين بهذا العمود وأخليه بالحديقة. طبعا يجون ياكلون ويرحون. حلو، مهما يكون هو يكون الحيوان ضعيف يدور أكل ماكو، يدور ماي، فإحنا نحاول نوفر لهم. طبعا هم صدقة جارية، مثل ما نقول يعني الله يسد لكم باب يفتح لكم باب، من دعوة من دعوات هذول الحيوانات البريئة. حبايبي اليوم راح اخذكم وياي جولة مزرعة. طبعا مزرعة هاي تذبح بها حلال، طيور، باط، فحبيت اراويكم انه شلون نحصل على لحم الحلال او الدجاج او كل شيء حلال بامريكا. طبعا هاي المزرعة تبعد عن بيتنا تقريبا ساعة، زين فاحنا كل كم شهر نروح نحاول انه نجيب لنا خروف او خروفين، او نعمل مثلا جريان دم، او مثل ما نقول مثلا عقيقة، عندكم نذر، فهناك نروح ونسوي الذبيحة. طبعا على ايدنا وانظف واحسن وحلال 100%. طبعا اللي عايش بامريكا راح اخلي له العنوان هسه بنهاية الفيديو حتى يشوف المكان ويروح له. طبعا منطقة كلش حلوة وزراعية، حيوانات بيها كومة، هم تاخذون أطفالكم يتونسون ويشوفون الحيوانات، هم شوي تغيرون جو. حبايب قلبي راح أخليكم بهذا الفيديو حتى تستمتعون بهاي المزرعة الحلوة والجميلة. مع ألف سلامة. طبعا لا تنسون دائما الاشتراك وعمل لايك إلي إذا حبيتوا الفيديو. حبايب قلبي ألتقيكم بفيديو ثاني إن شاء الله. مع السلامة.